Firokeyên Tirkiye bajarê bavê bi tundî topbaran dikin û rejîma Sûrî jî ji hêla xwe bi heman bajarî armanc dike. Rêxistina Human Rights Watch di raporeke xwe de dibêje yepegew yepeja banga Cinefê bi cih nianîne û dîçekdarkirina zarokan de berdewam in. Piraniya berên leşkeriyên Sûriyê beşdariya xwe bo asetana nîşan didin û desteya bilind ya damûstandinan serpereştiya wan dike. Dubare silav, derbarî rewşa meydanî li Sûriyê hat ragihandin gol gundewareyê Şamê. Hêzên rejîmê û milîşeya Hezbullah careke din gund û bajarokên navçeya Wadî Bereda dane ber topan. Li vê barayê desteya ragihandinê li navçeya Wadî Bereda di daxuyaniyekê de diyarkir ku hêzên rejîmê û milîşeya Hezbullah bi avêştoka giran bajarokê Dêr Qanûn armanc kir û bi sedema wan êrişan 12 kes ji sivîlan pekrewan bûn û bi dehan jî birîndar bûn. Di heman demê de jêderên tendurustî ji heman bajarokê ragihandin gojber tundiya êrişan texmîn heye ku hejmara qurbaniyan bêhtir bibe. Li bajarê Dêr Azorî hat zanîn ku firokeyên Rûsî hintaxên bajêr topbaran kirin di encamê de hejmarek ji sivîlan bûn qurbanî. Çalakvanan ji bajarê Dêr Azorî diyarkirin ku firokeyên Rûsî taxa El Abed li bajarê Muhesen armanc kirin û li wir 4 kes ji sivîlan şehîd bûn. Her wisa firokeyên Rûsî êrişî bargehên Daişê li her du taxên Hemêdiyê û El Erîdê ji kirin û ji aliyekî din ve jêderên meydanî ji Dêr Azorî ragihandin ku hêzên rejîmê ji aliyê xwe ve kampaniyeke girtina ciwanan bo leşkeriya neçar li taxa El Cûra li dar xistin. Li gundewareyê Hemayê jî şer navbera hêzên leşkerî û hêzên rejîmê de û milîşeyên wê de rûdan. Jêderên meydanî ji başûrî gundewareyê Hemayê diyar kirin go pevçûn di navbera berên leşkerî û hêzên rejîmê de li derdora bajarokê Aqrab derket holê. Di heman demê de hêzên rejîmê bi avêştoka giran avahiyên welatiyan li her du navçeyên Saltheyat û Aydûn armanc kirin û li wir zirarên madî gihana mal û semyanên welatiyan. Serokê Amerîkî yê hilbijartî Donald Trump rexne li destewerdana Tirkiyê di rewşa Sûriyê de kir. Li gorî rojnameya Times ya Barîtanî Serokê Amerîkî yê hilbijartî Donald Trump kiryarên Rûsya li Sûriyê rexne kir û eşkere kir ku bi sedema destewerdana Moskolî welatî rewşa mirovahî pir xirab bû. Her wisa rojnameyê da zanîn got Trump dibêje eger Washington û Moskow li ser kêmkirina çekên kîmawî li hev bikin dê Amerîka sizayên xwe li ser Rûsya rake. Hata ragihandin goberên leşkeriyên girêdayî Artêşa Azad û piştî hejmarek ji ragihandinan û tevlîheviyan rêjeyeke mezin ciwan êrî eşkere kirin go ew ê dê damûstandinên esetana de beşdar bibin. Her wisa hejmarek ciwan merc li hember heziriya xwe di wan damûstandinan de danîne. Di navbera beşdariyê û nebeşdariyê de di Kongira Esetana de ji hêla berên leşkerî ve îro ji Enqerê paytexta Tirkiyê rêjeyek mezin ji wan ragihandin go ew ê di heman kongirê de beşdar bin û ew amade ne daşandeke leşkerî bo wan hevdîtinan ava bikin. Lê di heman demê de beşeke ji wan eşkere kirin go ew ê beşdar bin lê bi mercên sepandina agirbestê li tevahiya Sûriyê bi taybetî li navçeya Wadî Bereda her wisa belavkirina çavdêran li ser pêk anîna wê agirbestî li bajarên Sûriyê. Li gorî jêderên medyayî û tevlî gota niha ti daxuyanî yekfermî derbarê heman mijarê nehatiye belavkirin, navên hinberên leşkerî yengo wê berê xwe bidin esetana ewin. Feyleq Şam, El Cebhe Şamiye û Ceyşil İslam, lê ketîbeyên wekî Ehrar Şam, Feyleq Rahman û Ceyşil Mucahedîn hazir nabin. Heman jêderan danazanîn go her yek ji berên leşkerî yên goêberê xwe bidin esetana navên nûnerên xwe eşkere kirine û radestî aliyê Tirkî kirin. Û li vê barê pêwîste şandeke Tirkî berê xwe bide Moskow da li gel rayedarên Rûsî ve bicivin û encamên civînên xwe li gel rekberiya Sûrî eşkere bikin. Hêjayî gotinê ye go desteya bilindiya danûstandinan piştgiriya xwe bo şandeya berên leşkerî bo esetana diyar kiriye û amaje kiriye go ew hêvî dike go danûstandinên esetana
درفتکی بو بداویبونا شرل سوریه و پیک آنینا چارسری اک سیاسی بو روشالوی ولاتی پیدا بکه. لسر مجرمی بری خوب نقامش رو جوید حسن رمزی اندامی کمیته نواندی یا پده کسا بمریا. برز حسن تبخیراتی وی بولتنی گلو انه کسا وی لگل رکبریا سوری ان اتلافی بجداری دانستاندنین اساتانا ببا یا نه؟ دم باش تر اوشتر مرحبان هجارا راستی اسیتانا کنگی اسیتانا یکش انجامی کفتنا نبرا روسیا دولتا روسیا و دولتا ایران و هروها ترکاده راستی بهترین کنگری اسیتانا و تشتی که جباتین هات نکرین چل رو الموسکو به چل القرابه تب انجامی وینا جب بهترین جراوسانا شر دبرین سوریا دا بلاي كمين أوى وهروها بش كديجي بشبت سياسية أما دبنا أوبوزيسيون يجي إتلافة هنجيا سوري ويست شيء كونغرين ورين دانين لسر روشا سوري وسر جارنوسا روشا سوري في ويست إتلاف يجي أما هنجيا أما دب وجواناجي أموكو أنجمان بشك جهما هنجيا أسيتانا كونغركا بیتیم و ما تمام آماده کرد بیتیم و سر راوستان نشر سراسری سوری داریم. بله برز حسن. اف برن لشکریان گو برای خدانا استانا جبو آگر بسنا. گلو کرد ویب چه آوای بجداری ویدا وان دانستان دارن بنن ببن پشی گو یه پگیجی نهاتیا بخوندن. هم اکو انجمن اجتماعی کردی ام بشکن همه هنگیه. تما کو هم هنگی ولی با خوندن امی بشک من جیج در استان دنی و حتی ایرو امکو انجمن اجتماعی کردی امنه هات نبا خوندن جبو کنگری اسیتانا اسیتانا بهترین و البرکو دولت کوپی راوین دولت بهدور ناکوک بون یکو بکی وربو بهدورا لسر بر جواندی و رفشا سوری ایرو از هرچین دولت کنگری نهبدو و جبو کنگری اسیتانا پکوری براستی دوار لشکری دا چشکی اکتیف یا ایجابی ها جبرکو راوستا شل برز حسن مبسطا من جه کرد بله برز حسن مبسطا من جه ده وان دانستان دنان دا و تنه برین لشکری با کرد و نونرتیا کردان و کی با گلو ارتش آزاد و نونرتیا و بکا آن بچه آوائی تبعیه ملت کرد کو ایرو ایرو یعنی انجمن اجتماعی کردی اب کتین کو ایرو ورنا وخواندن او نورتیا ملاکن تن نورتیا ملت کرد انجمن اجتماعی کردیه چه دواره لشکری دبی چه دواره سیاسی دبی بر کو مجی وکو انجمن اجتماعی کردی مهیز کیا هیز کشمیری کردسان سوریان هیپر کشمیری روش اب گروپین چقدر و نورتیا ملاکن د اشکالات بله برز حسن لالیه که دن و دواره نیزیک بونه ده گلگ دوی داویه ده گلگ دست پیشخری و گلگ هولدان نخواستم حمیمیم و جو آلی هفبندی نشتیمانی گو دا گون و تهف دمی نیزیکی هف بند گلو تشتکی نوچه بویا آن ده جه خود زمانه بنابرا موتردمی دا حتی ایرو که دانستان دنی آیسا سر آسل سیاسی نه حتی کرن تنی هولدانن جواکی هبون بنابرا انجمن عشائره جبو وک گجمن دان دیا کرن جبو بردان حوالی میکو ایرو دا گرتی گیه پیادی دنا و حتی که ایرو بهترین سروی بو لیل سر آسل سیاسی حتی نها دانستان دن چی نبینا لی اموکو انجمن اجتماعی کردی مربری مدرج داخلنا دا ديار كرن بس مدرجة جبو يكريس كرن ويك قيامة تبقرات سياسي كردي سوريا دا لسر ركفتني نابراما وتردامي دا ركفتن يا داو يا دهوكي لي حتى نيرو اشتك دانوستان دن في اللي سندائي بركم بيه ام دريج وكو انتو معنى اجتماعي كردي ام بغرنا ركفتنا دهوكي وهاتي تيكاني دون سيبرا سروكي هلما كردساني بريز بله برز حسن بریا دروژان هجماره که نیویسکار و روشنبیر و روشنموان لسر نیزیگ بونه که دنبرا و تف دمیده بانگه که بلاف کر گلو هلوست اول سر وی بانگه چیا
هین اون گور مرجع خونه آن نزیک بونه که بیه با اما چه حول دارین وره کرن جبو نزیک بونه تفگرا سیاسی نمازن برامه و تقدمه ده ام دبینن چه کاری وره کرن ام دبینن دبینن خزمتا تفگرا سیاسی کردی ده بر خزمتا مالا کردی ده لی بلی هلی گرین جبلکو کفنین برامه و تقدمه ده کفتنین سیاسینا ویسا دبین سی برا لینکی دولتی و هروها لینکی کردستانی ده به ام دبین اوزکر ندهو که اوه هلی تیویست اوه هلی گرین بله حسن رمزی اندام کمیته نواندی پدک هستش قامش رو گلک سپاس بودم و بجداریت لباجار قامش رو روجاوای کردستان سه روژین چاندی جهلا یکیتی نویسکارین کردستان از سوریه او بجداریا کسایت سر بخواست سیاست مدار و روشنبیر حاطل درخستن نویسکارین گوبوی جالاکیه و رابون اتکزی لسر رولا روشنبیران ده هموارین جواکی ده کرن نخاسم ده دما تبلیحوی سیاسی ده هروسا وان نامای خواه جی سیاست مدار جی بکرن لباجار قامشلو و بسر پرشتیا یکیتیا نویسکارین کردستان سوریه سی روژن روشنبیری هاتلن دارخستن. لگوری ریوه برین وی چالاکی دیگم روش ده کرد چیروک هاتن پیشکش کرن. هر وسا ده هر دو روژن داوی ده هلبست هاتن گوتن و دانستندن لبار روشا روشنبیری لروش آوای کردستانی هاتن کرن. ما سه روزه چندی چکرنا نو روزه قامش روی چندی روزه اولی سر شبوره کا چیروکیا روزه دواجی سر جلسه حواری سر واقعی ثقافی کردی طبعا ای مشارکین تی دجی یعنی نخبه جنویسکار و مختصین دی مجالیدا روزه سیاجی روزه هلبستی و استرانا یا شبوره هلبستی و استرانا هلبستان هیجا و استران بیجی تی د مشارکت کن در بردوامی ها چالاکیین روشن قامشلو ده نویزکار و روشنبیرین بشدار دوان دانستندنان ده گل گنگشر لسر آلوزی و استنگیین گولو پیش چالاکیین نویزکاران تین دانین کرن و حول دان گونامه این خواه جی سیاست مدارین کرد ره ری بکن راستی ای رو هجمه رک باش روشنبیر حتی بوندان خویا کرن که گلو چه آستنگی هنه گونه هلن ای روشنبیر برول خرابی و پیش روشی دا کاروی بندور خواه بکی لسر راست بینی اگو کشه کردی تیره در باس بی ام بهیوین اگو او نامه گها بی سیاست مدار هر و هشکار سیاست مدار جی باش آماده بگونده ده همان شب وهیر کنده روزانه کسایت این سربخه و میوان بجدار دبون و نرین این خواه لباری روشانی ویزکاران ددان اشکره کرن یک جوان کسایت این بجدار تکس گرو گد گو قامشلو به نویزکار و روشنبیر خواه زنگینه و اف چالاکی جهه کف خوشیه بو شب وهیر که سرکفتیه و قامشلو زنگینه به روشنبیر خواه و بله گلک جه چونه جی لدیسا گلک مانا افدمینه مال و مودانه که قامش لورا شویر که ها لازمه بردوام بین جبو نفشین کوبین جر روشنبیرا و روشنبیر ایروژی یک سر ایدیدره آوا بکه ولات ما بمینه آوا و قامش و بمینه قامش و که افینه شویر که انگل کی سر کفتینه باشه هر دمکی چالاکی این روشنبیری روش آوای کردستانی تین لدار خستین و نویسکار دوان هر سی روژ این روشنبیری ده لباجار قامشلو دانزانین گو آرمان جا کارینوان اوه. دارولا نویسکاران دی جواکی ده خویا بکن. هر وسا دانامه که جه سیاست مداران ره بکن. پارتیا یکیتیا دموکراتیک آخرسیانی ده پارلمانتوی آلمانی ده در باره زیدبون نیاری و دجاتیا پنابران و پیوانین تونت در مافیوان ده. پروژه که قانون نو بو سپاندنا باجیان و جزا کرنا کسیم پیوانان لدجی پنابران ده پیک دینن گودو بیشتگه. به زیده بونا نیاریا لدجی پنابران لولات آلمانیای و نرازی بونا لسر هبونوان نه. حکومت آلمانیا وکی هولدانکی بو روستاندنا وان پیوانان بکسیم پنابر ره. دخوازه قانون نو بسپینا بو پاراستنا وان پنابران نه. سروک گروپا یکیتی خریسیانی یا پارلمنتوی آلمانیا یا گریدای شورمند آلمانی انجلا مرکل راگهانده.
کود پارتی وان ده هفته ایم بیده پروژه که قانون نو تایبت به کس این کود جاتی پنابراند کنه لسر پارلمنتوی پیشنیار بکنه. هروها سروک پارتی یکیتی خریسیانی فولکر کادور دیار کرده. کود وی توره انجواکی هشیار بن لسر وی مجاره و همی پیوان نیاری و دجاتی پنابران لالمانیای قدغه بکنه. او گفت که گرک تیمک تایبت با جاودیری لسر کس اندجاتی پنابران دکن وره آوا کرنه. اولگوری قانون نو ده باجه لسر هر کس این کوپیوان و گوتن نیاری لدجی هبون پنابران بکارتینن ورن سپاندنه. تیزانین ده هیام هر دو سالین بوری ده جیده ما ده سپیکرن اپیلین کجبری بر بولات اروپی و بکی ماهی 200,000 پنابر گیهان ولات المانیا و زیده بون اپیلین کجبری بو سدما نرازی بون لگور بشکی جگل المانیا و پشتی بجهبون هزاران پنابران لحرم المانیا گلک جاران پنابر راسی کریارو بن پیکرن انتین. لسر وی مجرمی برای خوبنا باجار بخومی المانیا و جور نوچگهان ما مکسیم عیسا بمریا. ایوال باش مکسیم چه آگاهی لسر وان قانونان لجمتا هلا؟ ایوار باش جوان جدا و تماشابان بولتن کردی را وک چاوا هاتی اف پیشنیار جو پارتیا وکت بیشین یکیتیا خریستان آدموکرات سیری او پارتیا انگیلا میرکل و اف پیشنیار و بی آماده کردن جناو حتا چکن حفتیا و بی بردستی پرلمنت و یا المان و سروی اساسی سروی بینگه و بریار بیستندن کو کسی راستر رو این تند رو بیشی کو جو پنابران عاجزن دویدرید خوازن وان سزا بکن کسی کل سر فیسبوک آیا جی مال پرین تکلین جواکی تشت تکیل دیجی پنابران بنویسین یا جی چی کسی گو هولدان گرم کرن دیجی پنابران بکن وی بین تذاکرن لگوری قانون کس یاسای که تایبت دیوی وانیده و جبر وی جی یعنی نها بخواد تشتک نکتیه پراکتیکه ده جبر هینا پیش نیاره لجم CDU و CDU بریاره بستینه تید و پاشه ببینه بجم پرلمنتو پرلمان جوه لیبنه را او بریاره داوی بده. بله مکسیم حکومت آلمانی کاره چه سزاین لسر وان بکر در جزا بکر؟ یعنی او پیش نیار آوان ده و بی گفتگو کردن هلبت گواگ آلمان بجن پیشنیارک دیمک و گلک رو پلبن و بین نویساندن و کسین حقوق ناس و افوکات و پاریزر و تیدکار بکن هر سزایک نوک یادنه یعنی گوا یک بیج از بلا پنابر جوالات ما در کهوین سزای آوی و نوک و سزای بی گوا گو یک بیج دوی ام پنابر را بیشو دینن مثلا ام بیجن وک نمونه جبروی لسر آخافتن ادمینه لسر گف کردن ادمین هنک هنگ گفیل پنابراند کنت به امی و بکوشن یعنی و ده سال بوری ده جوان نهسد بویر ده در مافین پنابراند چه بویه کامپی وان هاتن شون دادن لی خستن خوارنه دزی حق وان ده هاتی کرن هاتن پروفوکاسیون ده حق وان ده هاتی کرن جبروی جی یعنی اف یاسا و وی تشتیگیشی کنترول بکه و کستن المان پسپور هنه او فیسبوکه و مالپرین تورا جواکی و بیشن تویتر وان و باش بشو بینه کسن پسپورن و ناس بکن به اف کامنت و اف نویسن ایل دیجی پنابرا جم که درد کنن. بله مکسیم او قاس دجاتیا لدیجی پنابران او رخصنین ماف مروان یین المانیا کاری وان چیا؟ همه رخصنین ماف مروان و همه لاین سیاسی جی ایگو لدیجی راستروی یعنی آلین راسترو به تایبت پارتیا گوهر بارج بو المانیا آنکو افتی ببورینه یعنی کاری خود کن لی آلیه ایگو راسترو و ایگو لیجی پنابرا جی او جی بحانه دی کفندستی ویده تشتند کفندستی وانده پیش خور بکارتینش بو دنگ خود هلبجارتنا دی بیتر بکن یعنی افتی دی بیجه کو مداری خوش ولات خوش هر کسی رو فکر بی کو امناس بکن اف کسانا کینه جبر ویجی من دبینن وای بویرن ترور چیت بن کارن خراب چیت بن دیجی ملت ما و امنا ما از برد دیگه یعنی امنا ما زانه بکیل ولات ما اف نری ناوانه
و اشخور في تشتي بكارتي نجبود بيشروجي دي ايصال سالا 2017 البجارتين برلمان تو فدرال ان تبايل المانيا و تشيبيبي جبروي دو خازن دنگي خو بهتر بينن و مجبير لكن حتى نها اف بارتيا هاني اراسترو درباسي ده برلمان ابو يي برلمان اي خو جي ان ولايه المان جبروي جي ترسكيه كو اف بارتي بيجكي دنگان بهتر بينه جبروجی او بنگاه گو اف پارتی خو سر به خورد که پنابرن لدیجی پنابرن خوازن ملت آلمانجی بر بخواد بکشین. بله. مکسیم ایسانو چگانی اورینت نیوز جو بخوم یه آلمانیا گلکس فاس بود وان آگاهیان. گریلین پارتیا کارکرین کردستان پکک پیشمرگه گو دول سر اره بندک خوالی چه قندیل گرتبون سر بس بردن. ریوبریا انیا وارت سامان محمد تکس کر گو گریلین پکک پیشمرگه علی وسو سر بس بردن لیتان ها او نزانن به گریلین پکک پیر چوابون. سامان انی زمان گو کردن اندام و علی گرین پدکی جهلا پکک و لهمان نفچه بردوامه. هر باشور کردستان دو پف چوند نو برا گریلین پارتیا کارکرین کردستان پکک و خلکن گند موردین یه بسر حلب چا ایوا درکتن و تی دا گریلائی کی پکک هاتا کشتن جدرین خوجهی جناب چه دیار کرن گو صداما پف چوند نو برا هر دو آلیان دا اوا گو پکک باجیان لسر خلک ای نافچه فرض که او کسین گو باجیان ندا تی ارمانج کرن جالی خواب خلک نافچه بانگ لحکومت حریم کردستان کرن گو بلا سینور کی جکریارین پکک را دینن. سروکاتیا هرما کردستان دیار کرد گوده سروک هرما کردستان مسعود برزانی دست به سردانه که لاوروپای بکه. سروکاتیا هرما کردستان داخویانیه که ده دیار کرد گوده سروک برزانی بجداری هفدیترین آبوری نابنه طویل باجار دافوس یه سویس را ببه. ده داخویانی دهاد گوده برزانی دبن سروکان را هفدیتران بکه. ده داویا داخویانی دهاد گو دیلگل سروک هرما کردستان سروک دیوان سروکاتی فواد حسین و برپرسا پیوندین کاروبارین در و فرح مصطفی جی هرن اوروپا. نویسکار کرد شیار عیسی پرتوگک بناوی پرس دوار دموکراتی دل باجار قامشلو وشاند. پرتوگا نویسکار کرد شیار عیسی لسر پیوندین دنابرا دموکراتی و آبوری دا هروها لسر مجارا کم نتوان دسکنه. لگوری شیار عیسی گو او پرتوگ با علی کاریار خسنا پیل حتا وشاندن. آن همه بری خوب نقامشلو جود شیار عیسی نویسکار بمره. برز شیار ورباش دست بگه در پیروز باهی التد کم تا چید کاری لسر و پرتوگا خواهی نجمه را بیشه؟ بله، ورباش تساوی براقی دماغو مخصوص پرتوگی بنویسون گلک پرسگری کن بالام کشان مخصوص از وان پرسگری کن رونی بدون شبرکو براقی دوار نویسی دا جمعی دیسکار کرد امانه گریدای چند و وطنتنی د مسئله وی جدد مسئله حل بس په فیرو کې دا او د مسئله سیاسي د جغرافي کیم کې دي سامدن هر وها سر مسئله سر مسئله مسئله د بجم انتماي کیم نه توان گریدان نه غره روشا او ری روشا سیاسي د سر مسئله جه د بجم کړه ګر کې نه دي سامدن او متخص از وخت کې کان رونی بده او از ګټګو بکم دا کوم کارون چاره سري کې پرابلمې جواګه خورا دینه. بله برز شیارگلو تا استانگیش تره چه بون دمات او پرتوکا خواه آمده دکر؟ براسی استانگی هر این مقدن مخته چه بو وقته گو من اروپا دن بیسند از سویر بو مخته نزم بیسند دوار زانستی دا دوار مصادره دا من حمو جدرین خواهج اروپا جا نویسکار هر این مقدن من ستاندن و من ویساندن لی پرسگریت او بو گو براسی جدری عربی گو از گربن بسر روشا سوری از وا مفاهیم او وان نظریات در سر روشا سوری از جیب جیب کن زحمت بوش بر براسی از نر سوری بوم یک یا تو جیدر نبون نی وقتی هاتم روزاوای کردستان بری دو سالا او جیدر ناز سند حیدا بون و کاری بوش بر دوام بکن. بله برز شیارت گوتو بو گو رخصنا پیل آلی کاریات د واشاندنا وی پرتوکیده کر بو گلو تا آلین دن آلی کاریات کرن د واشاندنا وی پرتوکیده. وکه مزانن ما وشان خانه یک روزاوای کردستان آباکریه او یکمین وشان خانه روزاوای کردستان بناوی دار
برافی رختنا پهن آرکاریا ما و شش پرتوکا وی بکه هر پرتوکا چی و 200 دلاری بده ما جبو هم کردن یعنی 200 دلار همو مصاریف کته به تغطیه ناکه لی جزا کش مصاریفا پارچه کش مصاریفا تغطیه که برافی که رکی رکی باشا سپاسی آواز کم لی تعالیه دی آرکاری بمر نکریا هر وقت خازم بی بجم ام تعالیکاریا به شرط عمر جام ناور گرن ام بجن مشاهن خانه سر بخونه و ام جبو چاند و چند کردی هم کار دکن هم تیر شرطان خو قبول نکن رسنا پیل وقتی اغای کاری داما به شرط عمر جداما هیویا سرکفتن اشتر و جه وشان خانه دار رجی شیار عیسانی بسکار جه قامش لو گلک سپاس با دامو بجداریت ده داویه ده دوباره کرنا سر نوچه فروکه این ترکیه باجار بابه به تندی تو باران دکن او رژیم آسوری جی جهلا خواب همان باجاری آرمانج دکن رخصنا هیومن رایتس واتش در راپور که خود د بیجه یا پگا و یا پجا بانگا جنیف به جه نه آنینا او دی چکدار کرنا زارو کانزا بر دوامه پرانیا برین لشکری این سوریه بجداری خواب و اصطانا نیشان ددن و دستای بلند یا دانستاندران سر پرشتی آواندگه بلتان امال ورداوی هد بیمینین خیر و خوشیده دماشه